ما ہر وقت وتی ذات ءَ بندوکیں، وتی فرستی، وتی ذات پرستی ءَ در نیائیں۔ آخر ایشی بنیادی سبب چیا کہ انسان ءِ وتی مسئلہ ہمینچو زیادہ کہ اجتماعی سوچ بارہ نہ سوچی، یا اے وجہ ہیں یا دگہ وجہ ہیں؟ تو اے بابت ءَ ما بحث و تران کنیں۔ شرپداراں، دو شخصیت گوں مئے پروگرام ءَ ساڑی انت، علی احمد لانگو صاحب۔ علی صاحب، وش اتکے مراگش ءَ۔ وشنام باتے سر۔ علی احمد مدام دیوان ءَ کئیت، آ سیاسی سماجی ورکر ایں، تو آ سیاست توکا ہوار ایں، سماج توکا گون ایں گوں، تو ما اے جست کن لوٹیں کہ مئے چاگرد توکا فردی سوچ زیادہ ایں، فردی حیال زیادہ ایں، فردی مفاد زیادہ ایں، اجتماعی مفاد ءِ کمی چیا است ایں؟ تو اے بابت ءَ علی احمد ءِ حیال چی بوت کن، ما جست پرس کنیں۔ شرپداراں، دگہ شخصیتے گوں آئی تعلق چہ نوشکی ایں، تو آ مدام مئے دیوان ءَ کئیت، آغا کامل شاہ۔ آغا کامل شاہ، وش اتکے مراگش ءَ۔ وشنام۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ جی، تو جوڑ۔ عادل صاحب نوشتہ کارے ہم ہستیں، ہم سیاسی حوالہ، علمی حوالہ، اور ادارہ پچ کتہ تعلیمی حساب ءَ، تو ما آئی ہم جست کن لوٹیں کہ بھئی مئے سوسائٹی توکا اجتماعی سوچ ءِ کمی ءِ سبب چی انت، تو اے بابت المی۔ علی احمد، اولی سوال گوں تو ایں کہ بھئی اجتماعی سوچ ءِ پائدہ و باز ہم کہ یک تعلیمی ادارے جوڑ کنگ بہ بی یا اجتماعی مسئلے بارہ ایڈریس کنگ بہ بی، بلے مئے سوسائٹی توکا آخر ہمیں نفس نفسی ہمچو زیادہ ایں یا ہر کہ وتی ذاتی جیڑہ ہمچو پستا یا کہ آ اجتماعی بارہ فکر نہ کن یا دگہ بنیادی سبب چی ایں چی بارہ؟ منتوار پروفیسر صاحب کہ تو مرچی یک اہمیں ٹاپک ادا آورتہ اور مارا ادا نیادینتگ اجتماعی سوچ حوالہ۔ من گندے سر کہ تنوختی سماج ءِ تہا مئے چاگرد ءَ اے وڑیں شعور ءَ نہ آتہ کہ ما تنوختی اجتماعی سوچ ءَ برین۔ او مجموعی حوالہ تا مئے بازیں ریاستی حوالہ تا گوشت کنے، حکومتی حوالہ تا گوشت کنے، بازیں چیز ہمیں بوتگن کہ آ بھی نہ لوٹتگن کہ بھئی ادا اجتماعی سوچ ڈیولپ۔ تب اے ملک ءِ تہ تو بچار کہ عموماً یک چیزے کئیت، عوامی نیمگ ءَ چیزے کئیت تو آئرا کاؤنٹر کنگ ءِ خاطر یک دگہ معاملہ ءَ کارنت تاکہ ہما عوامی کہ سوچ ڈیولپڈ بیگ ءَ انت، آئرا کاؤنٹر کنگ ءَ بینت۔ تو یہ یک نیگیٹو پالیسی ادا چلگ ءَ انت اور ہمے سلسلہ باز مردم کہ ہستے ہمیشہ کنتے۔ جی۔ ایشی مثال ایش بھی ہستے کہ باز جگہ تو گندے کہ مئے سسٹم ءِ توکا کہ ہستن، ہمے سسٹم ءِ توکا بھی ہمیشن کہ مئے چاگرد تا یا مئے سماج تا یک قبائلی سسٹم ایک بھی ہستے نا۔ تو قبائلی سسٹم بھی بچار کہ آئی توکا بھی کہ ہما کہ ہیڈ آف ٹرائب بیتے، آ بھی کوشش کنتے کہ بھائی مخلوق ءِ توکا، چاگرد ءِ توکا اجتماعی سوچ مئیتے، شعور مئیتے، علم و دانش مئیتے۔ آ وجہ ہمیشن کہ آ پدا آئرا وتی واسطہ خطرہ محسوس کنتے۔ جی۔ ہمیں والا آ فوکس کنتے چیزاں سرا اور فیصلہ سازی کی بھی چیزیں بھی آ وتی کنٹرول ءَ کنتے تاکہ مخلوق ہما سرا مئیتے۔ تو بنیادی طور پر مئے سماج کہ استے مکمل طور پر ایک انفرادیت، جی۔ انفرادی سماجے بوتہ نا۔ ہاں۔ بدقسمتی ہمیں بوتہ۔ دومی من ایشی اے وڑ بھی کنی کہ انفرادی سماج ہے کہ مردم ہر کس استے نے، آ بنیادی طور پر ہما سرکل کہ بوتگ انت کہ اجتماعی سوچ والا سرکل کہ بوتگ انت، خصوصاً آئرا تو من چو ڈیفائن کنی کہ ہما پولیٹیکل سرکل بوتگ انت۔ جی۔ پولیٹیکل سرکل انت نہ نشتگ انت۔ ہاں۔ ہر کسے کہ پولیٹیکل سرکل، سیاسی سرکل انت کہ نندی، آئی توکا اجتماعی سوچی ڈیولپ بی۔ جی۔ پرچے آئی چو کار ہمیشن کہ بھائی علاقہ، سماج، علاقائی مسائل، قومی مسائل، اے ملکی مسائل، آئی سوچ وسیع بیان بی، گڑا اس چیزاں سرا سوچ کنتے اور آ ڈیولپڈ کنتے کہ بھائی انہوں نے من اجتماعی سوچ کنی، اجتماعی اسکیم کاری، اجتماعی کارے کنتے ہمائن۔ دومی نیمگا ہما مردم کہ ہمیں پولیٹکس ءِ تہا نہ انت، سیاسی عمل ءِ توکا نہ انت یا سیاسی گند و نند ءِ توکا نہ بوتہ، آ ہمیشہ کوشش کنت کہ من، منی چک، منی فیملی ادا چہ در نیتے۔ جی۔ آئی مثال من ترا اے دات کن کہ عموماً کہ مئے کہ بیوروکریٹک سطح ءِ مردم کہ ہستن، آ زیادہ تر انفرادی سوچ ءِ پیداوار انت۔ جی۔ انفرادی سوچ ءِ توکا انت۔ آ ایشی مثال اے وڑ بی کہ آ وتی لوگ ءَ چہ در کئیتے، اگاں آئی گلی ءِ دپا اشکا اشکا یک مسئلہ است بی، آ صبح وتی گاڑی در کئیتے، رو وتی آفس ءَ، پدا شام ءَ کئیتے، آئرا معاملہ ڈیل نہ کنتے۔ جی۔ لیکن یک سیاسی کارکنے کہ بی آ گندی، آ ہما میتگ ءَ چہ گوزگ ءَ بی، ہما مسئلہ گندگ ءَ اور آئرا معلوم نہ انت، تو آ کہ آئی میتگ بھی نہ انت، لیکن آ ہمود جستجو جنت کہ اے مسئلہ چے انت، چے معاملہ انت، آ کوشش کنت، آ گند و نند ءِ کوشش کنت، یا آئی اللہ کردار ادا کنگ ءِ کوشش کنت۔ جی۔ تو بنیادی سبب ہمیش انت کہ سماج ءِ توکا اجتماعی سوچ ءِ فقدان استے اور ایشرا یا من گوشیں کہ پری پلانڈ بوتہ۔ جی، باز جوان۔ جی، شرپ داریں اشکنوک و چاروکاں، ما اجتماعی سوچ ءِ سبب ءَ جست کنیں کہ پرچا نیست ایں و انفرادی سوچ پرچا ڈیولپ بوتہ، تو لہتیں بنیادی پوائنٹ نقطہ اتاں کہ علی احمد ءَ بیان کتاں۔ لازم ادارہ سربراہ بی یا ادارہ بی، آ درستیں مردمانی وش کنگ گران ایں، بلے لہتیں مردم ءَ خوش کن، آئی ءَ مراحت داں، آئی ءَ موقع داں۔ تو لازم پدا اے دگہ مردمانی، یا لس مردمانی یا عوام ءِ آئی زبان بند کنگ بی، تو آئی فائدہ ہمے بی کہ آ کمو ہرچہ یا کمو محنت ءَ سجیں لس یا ماس ءَ کنٹرول کن۔ تو اے یک بنیادی سبب است۔ ہمے وڑا برزی سطح یا برزا چے یا پشتا چے ہمے شروعانی آہانی ہمے نظام جند ہمے وڑا۔ تو لازم ایشی بنیادی سبب ہمیش ایں کہ ایشی توکا مفادات زیادہ ایں، لالچ زیادہ ایں، پدا انفرادی حوالہ کٹ و منافع و فائدہ ہما ذاتا رساں، اجتماعی حوالہ پدا آئی ءَ یکے نہ رساں، بلے فائدہ اجتماعی ءَ زیادہ ہاں، آئی مئی گپا پرندا، ایشی ذرا ویل کن، آئی فائدہ و سک باز ہاں، بلے انفرادی نقصان سک ہست ہاں۔ تو ما ایوری وجہ جست کن، چارگ لوٹیں و پدا ما جست کن لوٹیں کہ اجتماعی سوچ بوگا چی چو فائدہ بی۔ جی واجہ آگا، ہمے وڑا ما واجہ علی احمد ہمے جست کو، و لہتیں بنیادی سبب آئی ءَ گوشتاں، لہتیں من گوشتاں کہ بھئی مئے سوسائٹی توکا انفرادی سوچ ءِ زیادہ کچ و کساس زیادہ اجتماعی ءِ نیست ایں۔ ایشی مقصد اے نہ ایں کہ لہتیں جاگہاں ہست ایں، آ نہ بوگ ءِ برابر ایں، بلے میجارٹی یا اکثریت توکا اگر سوسائٹی ہر طبقہ، ہر شعبہ زندگی توکا بچارے تو اے معاملہ وتی جاگہ ایں۔ تو دگہ بنیادی سبب تئی خیال ءَ چی بوت کناں؟ ڈاکٹر صاحب، منی خیال گوشیت کہ بحیثیت بلوچ اگر ما بلوچستان ہسٹری ءَ ہیال کنن، تو اما یک خوش قسمتیں قومے ایں کہ اما ادا اجتماعی سوچ باز زیات بوتا۔ اے جتائیں گپے چو کہ علی احمد گوشت کہ ریاستی ادارہ یا ما ذمہ دار مردم اما گوشت کنن کہ آ اے چیزا را نہ لوٹن۔ اگاں ما وتی تاریخ ءَ ہیال کنن، چو کہ اما وتی علاقائی زبان ءِ تہا شر گوشنے کہ اگر کسے گسا کار کنگی بوتن تو بلا معاوضہ، اشرکاری گوشن۔ اشرکاری۔ اما بلا معاوضہ کہ است وتی مردمانا سنگتانا یکجا کرتن، گسے کہ است دیوال بندگی بوتین، رنگ کنگی بوتین، یا بندگی بوتین، یا بان ردون کنگی انت، تو مچ یکجا بوتن بلا معاوضہ کار کرتن۔ نون ہم شہ مزنیں شہران نسبت ءَ، چو کہ اما مثال دات کنن، لاہور، کراچی ءِ تہ فوتگی بیت، کس سہی نہ بیت، آئرا کہ است شمود مردگ ءَ شودنت و کارنت ایدی سینٹر یا دومی اداران تہ نماز جنازہ ہمود بیت، کس سہی نہ بیت، ہمے دا فوتگی بیت ہم شمچن پیش تی ہمسائگ سر بیتی گسا یا قبرستان روت اور ادا قبر خدگ شروع ببیت تا 3 روچ اسکان گسے تہ نان ہم نہ پچنت، دیگ نہ کننت۔ ایشی مطلب ہما اجتماعی سوچ انت۔ اے جتائیں گپے کہ اما ترقیاتی مد ءِ تہ چنک سیریس انت یا امار کجام سبق وانینگ بوتا۔ جی۔ گڑا اے ہمے سوچ نہ انت، اے سوچا ہمے سرا چوگو دگہ زوراور مردمے یا قوت ءِ کہ است ایر کرتا کہ تا اے چیزان مطالبان مکن، اے چیزان ملوٹ، گڑا من تا اے چیزان دین۔ جی۔ منی خیال تو گوشیت کہ اما بحیثیت بلوچ خوش قسمت ان اور اما کہ است شہر انت آباد نہ جی، واجہ، من تئی ہمے گپا دیم برا کہ کلچرلی ما گپ نہ جتا، انچو تو گپا، آئی تو ہچ شک نیست کہ کلچرلی میں است، اشرکاری ہیں، اواجکی ہیں، بجاری ہیں، اور دگہ بازیں انچیں روایتاں، پرس و پاتیا ہیں، جی۔ پوڑی ہیں، پرزکاں، اے کلچر توکا ہست۔ بل لازم سماج توکا ہمچو کہ دیمروی کہ یا شہری زندگی دیما روان ہے، بلے انوگی ما شہری زندگی توکا اجتماعی سوچا آس نہ گندے۔ ما گندی فردی طورا، بلے مجموعی طورا نہ گندے جی۔ نہ، ہر دوکیں گپ تو گوشے کہ کلچر اور اجتماعی سوچ، انفرادی سوچ، اے ہر دوکانی یک کہ ادگر نزدیکی و تعلق ضرور ہستے۔ بشرطے کہ اما شہر تان یا کوچگن تان یا شہ شہرا ڈنان۔ اگر ہمیں سوچ ہمیں تا نیست ختم بوتا، یا شہری زندگی ہمارا بدل کرتا، اے و جتائیں بحث ہمیں دے کہ ہمار شہر سبب بوت کن نا۔ بالکل سبب بوت کن کہ ہمار شہری زندگی بدل کو ہمیں سوچارا یا ہمیں کلچر بدل بیگ انت، اے ہم وتی جاگہ یک مزنیں سوالے۔ البتہ من گوشیں کہ بحیثیت بلوچ کہ ہمیں دے سرزمین سر آباد بوتگن، ہمیں سوچ اے نہ بوتا کہ انفرادی بوتا۔ ہمار کدی سوچ انجتا اجتماعی ہر جاگہ آپ بوتا، ہمیں کس ہلک یا گاؤں یا کلی یا دیہات ہمود آباد بوتگنت، مچ اجتماعی وڑ ء تہ ہمے آ ٹائم ما چار دیواری ءِ کانسپٹ نہ بوتا، جی۔ ہلکان تا گسانی دیم پچ بوتگ انت، یک ادگر ءِ ادر روگ آیگ بوتا، کس اگر بیمار بوتیں ہمسائگے شت، آئی علاج ءِ واسطہ بندوبست کرت، یا ہاسپٹل اسکان یا ڈاکٹر یا طبیب حکیم ءَ را کاورتنت، سیال نہ بوتگ انت۔ ہمسائگ و رشتہ دار و نزدیکی ہما کہ ہر کس کہ ادہ موجود بوتا، آوانی گسے آیگ روگ یک ادگر ادہ بوتا۔ نوں اے جتائیں سوچ ات کہ ما شہرے تھا اتنت، چار دیواری بوتنت، بلڈنگ بوتنت، گس کسان بوتنت، بند بوتنت، اے و چر جتائیں بحثے، ما ایشی سر بحث نہ کناں۔ البتہ آ نیمگ کہ گپا کنیں، ممکن۔ اچھا، دومی تہ گپا کرتے کہ متحد بیگ ءِ تہ۔ نوں اما دنیا ءِ نیمگ ءَ ہیال کنن۔ دنیا ءَ را ہم اقوام متحدہ جوڑ کنگ ءِ ضرورت پچے و پیش بوت۔ چونکہ آ ہیال اش کو یک ملک ہما ضرورت ءَ پورا کرت نہ کنت، تاکہ آدگہ ملکان ءَ گوتا ہوار مہ کنت۔ ہاں۔ اقوام متحدہ ءِ میننگ ہم ہمیش انت کہ آدگہ مچنی یک جاگہی بیگ۔ یک جاگہ بیگ ءِ خاطر چیزے پوائنٹ ایر کنگی بیت کہ ہمار کجام پوائنٹان سرا متفق انت، مچ ہما اے پوائنٹان سرا یک جا بوت کنن۔ شیشی پد اگر چیزے انچین مسئلہ بینت یا پوائنٹ بینت، فرض کا منی ذاتی این پوائنٹے، ضروری نہ انت کہ تا آئی سر گوں من متفق بہ بئے یا علی گوں من متفق بہ بی۔ اقوام متحدہ ظاہری چارٹر ہے، آئی سر کہ است ملک ہر کدن کہ آئی نمائندہ جوڑ بیت، تو گڑا ہمائی سر متفق متحدہ بین نا۔ باز جوان، اگا گپ ہمے اجتماعی سوچ حوالہ اتاں، آئی پدا تاریخی حوالہ، کلچرلی حوالہ گپ جا، تو آئی تو ہچ شک نیست کہ مئے کلچر توکا یا مئے روایتاں توکا اجتماعی رسم و روایت سک باز آں۔ لہتیں مثال ما ساری پیش کو کہ مئے توکا اے چیز بوت جاگہ ہستاں۔ بلے انو ما انوگیں جاور حال ءَ چارگ لوٹیں کہ علاقہ ءِ توکا، ملک ءِ تہا یا اسپتالے بی، اگاں اودا ٹیچر استاد مہ بی یا آ کنڈراتے بی یا یہ بلڈنگ مہ بی، بلے مہلوک یک جاگہ نہ باں، ہوری ءَ وتی اسپتال ءِ ڈیمانڈ نہ کناں یا اسکول ءِ ڈیمانڈ نہ کناں یا روڈ شادگی جوڑ نہ بی تو آئی واسطہ اجتماعی حوالہ ہور نہ باں کہ بھئی اے مئے روڈ جوڑ بہ بی، بلکہ ہمے وزیر وزیرانی کرا یا ہمے با اختیارانی کرا وتی ذاتی فائدہ واسطہ رواں۔ مئے زیادہ موضوع ہمیشی سرا کلچرلی ما آئی تو ہچ شک نیست، قابل شاہ گپ ہوں وتی جاگہ صحیح ہیں، آئی تو ہستاں، بلے انوگیں سماج توکا بازیں ڈیولپمنٹی بوتا یا معاملاتی بوتا کہ اجتماعی حوالہ چہ زیادہ وتی انفرادی نیمگا رواں۔ آکہ برزی سطح ہمے نظام جوڑ بوتا، آئی اثرات داتکا یا شہری زندگی وجہ سبب بوتکا یا غریبی و نیزگاری و وسائل کمی بوتکا، بازیں سبب بوتکا۔ بلے انفرادی سوچ ءَ چہ اجتماعی سوچ ءِ فائدہ زیادہ۔ آ ہم پدا انفراد ہم فرد ہم رساں، بلے مردم توکا آوڑیں حوصلہ، آوڑیں تفاقی، آوڑیں اواری نیست۔ تو اے بابت ءَ الما جیڑگی۔ جی واجہ، انچو کہ ما گپ جا بنیادی سبب و درگیت کن کہ بھی اے سبب ہم۔ نو اجتماعی سوچ کے پیدا کرنے کا واسطہ تے کہ چونیں گامگیج و کار بھی کہ اجتماعی سوچ ڈیولپ بھی جی۔ چر چو کہ تو گپ جتنے کہ اجتماعی سوچ ءِ فائدہ ایش انت کہ الٹیمیٹلی مردم ءَ فرد ءَ را بھی رسی، فرد ءَ رسی۔ انفرادی ءَ بھی رسینے، آ مچ سجین ءَ رسینے۔ اے مئے بدقسمتی بھی کہ فرد سوچ کنتے کہ بھائی سیلفش بھی وتی واسطہ کہ بھئی اے منا ملی، اے منا آئی تی ملی۔ آسرا انتظار نہ کا، جلدی منا منا ملی، آ منا ملگا چہ آ مجموعی طور پر ہما سماج ءَ، ہما چاگرد ءَ ہرے نقصان رسینے۔ اور تو بچار کہ نوں مئے میتگ انت توکا، علاقہ انت توکا کہ ہاسپٹل استے، اسکول استے، ما آیان اون نہ کنن۔ ہاں۔ اون کہ نہ کنن، ہمیں وجہ کہ مارا اجتماعی سوچ نیست۔ نیست۔ ما انفرادی طور پر سوچ کنن، منا اگر وسائل استے تو من تی چکا کراچی علاج کرے۔ کراچی علاج کریں، شرین اسکول ءَ وانینی، تو منا یہ فکر نیست کہ بھائی منی میتگ ءِ توکا کہ اسکول استے، آ پرچے مشکل ءِ صورتحال ءَ انت، آئی توکا پرچے پڑھائی نیست، آئی توکا تم پرچے نہ رو یا من پرچے اودا وتی چکا نہ وانینگا ہوں۔ جی۔ وجہ ہمیش انت کہ من اون نہ کنگا ہوں۔ جی۔ اگر من وسائل دارگا ہوں تو من آئی را اون پکنی۔ ہاں؟ من اگر شعور دارگا ہوں تو من آئی را اون پکنی۔ جی۔ گڑا پدا آ اے چی اسکول بھی یا میتگ بھی آئی ڈیولپمنٹ بھی تھی۔ جی۔ یک دومی حوالہ ہمیش انت کہ من گوشیں کہ بایدی کہ ما کہ سرکاری سطح نے بایدے کہ ہمیش بھی کہ انون نصاب ءِ توکا بھی یا اسکولانی کلچر ءِ توکا میں بھی کہ گونڈو انسرا اجتماعی سوچا ڈیولپ کرن۔ ما باز اسکولان دیست ہے، اے پرائیویٹ سیکٹر اسکولان دیست ہے، ما اشکتا کہ بھائی آ کوشش کرن کہ گونڈو کہ استے لنچ بکس شیئرنگ کرن۔ ہاں۔ اے بلکہ مثال شمئے نیمگا بھی آتا ہے کہ آ کوشش کرن کہ لنچ بکس کہ آ شیئرنگ کرن تاکہ ایشانی یک نزدیکی بھی پدا ایشن کہ ہما وتی ذات ءَ چہ در کپنت و دومی ءَ کیئرنگ بی یا کہ کمزوری انت یا چے بوتن۔ تو اے حوالہ اسکول انت توکا، ادارہ انت توکا یا ہما انسٹیٹیوشن ہستن کہ آئی توکا باز مخلوق گیدر بی، یک جاگہ بی، آدا اے ڈیولپ بی کہ بھائی ما اجتماعی سوچا دیما برن، آئی توکا اجتماعی معاملاتاں دیما برن، گڑا زیادہ بی۔ اور تو گونڈو کہ بیتن، مئے سماج توکا اور مئے علاقہ توکا، اے خطہ توکا مصیبت اے بوتہ کہ ما چو تقسیم ءِ شکار بوتگ۔ جی۔ تقسیم ءِ شکار برز ءَ چہ کنگ بوتہ۔ ہاں۔ ہاں؟ تو گوشت کنے کہ تو ہما مخصوص مفاداتانی واسطہ، مخصوص معاملاتانی واسطہ ایشرا تقسیم ءِ شکار کتگ۔ Divide and role. Divide and role یا کتگ۔ انگریزانی دور سسٹم ہے، ہما سسٹم چون کتگن بھائی، مذہبی حوالہ تقسیم آورتگن، نسلی حوالہ تقسیم آورتگن تے، فرقہ حساب۔ فرقہ حساب تقسیم آورتگن تے، ذات حوالہ تقسیم کتگن تے۔ انون آ زاگ ءِ توکا کہ آ زاگ اسکول ءِ توکا رو، یا آ زاگ وتی فیملی ءِ توکا استے، آ فیملی توکا بھی کہ یک تقسیم پالیسی کہ چلگ ءَ انت، یا ای کورس ءِ توکا شامل استے کہ بھائی اے شرتر انت، من شرتر ان، آ شرتر نہ انت۔ منی نسل ایش انت، منی مذہب ایش انت، منی فلانی ایش انت، منی ایش انت۔ تو آ نیگیٹو سوچ ڈیولپ بی زاگ ءِ چکا۔ ما شما دیتا کہ تمام دنیا گوشی کہ زاگ ءِ یک سکگ ءِ یک ایج لمٹ بی۔ جی۔ آ 4 سال ءَ چہ 6، 7 سال اسکا آ زبردست سکگ ءِ مراحل ءِ توکا نا چیزاں پک کنتے۔ جی۔ لیکن بلے آ زاگا کہ ما اے سماج ءِ توکا گوشن کہ بھائی نا فلاں اے گناہی من انت کہ آئی مذہب دومی انت، آئی نسل دومی انت، آئی زبان دومی انت، آئی فلانا دومی انت، گڑا نیگیٹو اچی ورو گڑا سماج ءِ توکا استے۔ انوں تو بگند ہمے سماج ءِ توکا مذہبانی تبدیل کنگ ءِ حوالہ چونیں مسئلہ کریٹ بیگان یا زبانانی حوالہ چے مسئلہ کریٹ بیگان کہ یک زبانے کہ یک قومے آئی تاریخ استے، آئی زبان ءَ خراب کنگ ءِ حوالہ، آئی ثقافت ءَ خراب کنگ ءِ حوالہ چے لکھگ بہ انت، ہمے نصاباں توکا شامل انت تو آ ڈول بی۔ تو گوشگ ءِ مقصد ہمیش انت، جی۔ اگہ ما جال ءِ سطح چے کہ آ زاگ ءِ تربیت ما کنگ ءَ شروع کنندے، اے سماج شروع کنتے، سرکاری سرپرستی ءَ بی، سیاسی پارٹی ءِ حوالہ بی، سماجی شعور ءِ حوالہ بی، ہما مردم کہ استے، ہما تربیت کنتے کہ بھائی ما اجتماعی سوچ ءَ ڈیولپ کنت، اے مئے فائدہ ءِ توکا انت، یک واٹر سپلائی اسکیمے کہتے یا سجین پر واسطہ کہتے، یک اسکولے کہتے، یک بی ایچ یو کہتے، آ پہ سجین واسطہ کہتے، اے گڑا مئے فائدہ ءِ توکا کیت۔ اگر ما گوشن نا، اے چیزاں مکنے، اے چیز، منی چوکا نوکری برسی، منی چوکا نوکری ملی، آ دگر مہ ملی، اے گڑا کہ نیگیٹیوٹی ءِ کنڈ ءَ رو اور اے سماج ءَ نقصان داتے۔ من ہمے سمجھیں کہ ایشی حوالہ مارا سجیں مردم ہر کردار ادا کرنے، خصوصاً ہما مردم کہ پڑھا لکھا ہیں، خصوصاً ہما مردم کہ باشعور ہیں۔ انوں تو اے انٹرنیٹ و میڈیا دورا ہر چیزا تو دیست کنے کہ تو یک چیزے کلک کنے آئے تا کہتے کہ بھائی فائدہ چی انت، آئی نقصان چی انت۔ تو گڑا آئی توکا ما بچارنے کہ بھائی اجتماعی سوچ چنچو فائدہ انت، چنچو نقصان است انت نے۔ نوں بازیں جگہ من تی گونڈو واسطہ گوشیں کہ اے شر انت، لیکن مثلاً کہ بھی منی گونڈو آئرا دن کہ ہما اجتماعی معاملہ نہ بوتے، آئرا فائدہ نہ رسی۔ یک کالج استے، آ اجتماعی سوچ پیداوار انت۔ ہما وجہ چہ آ کالج کہتے من رین، من میڈیکل سیٹ زورین، ہاں، ہما اجتماعی سوچ ہما ایرا ڈیفائن کتگ کہ میڈیکل سیٹ تو چون زورے، ہاں؟ جی۔ چے ترتیب کہتے، گڑا کہتے، گونڈو کہتے، الٹیمیٹلی تک آئے، لیکن آ چونکہ ہمیں کہ ڈیولپ بوتے، پر اودا بھی پدا ہمیں شکار بیتے۔ باز جوان۔ جی، حلیم، اہمی نقطہ اجتماعی سوچ والا گوشت کہ آئی فائدہ و آئی چے وڑیں ماحول جاور جوڑ بی کہ اجتماعی سوچ دیما بیتیں و آئی بنیادی سبب ہم گوتاں، بلے اے گپ پکیں کہ بھی اجتماعی سوچ حیال فائدہ شتریں و اے ہر شعبہ زندگی توکا یا ہر زندے پڑے توکا جوانی کاری۔